1-ئاينىڭ 24-كۈنى كانادا كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭ سايە تاشقى ئىشلار مىنىستىرى مايكل چوڭ ۋە كونسېرۋاتىپلار پارتىيىسى خەلقئارا تەرەققىيات ۋە كىشىلىك ھوقۇق بۆلۈمىنىڭ سايە مىنىستىرى گارنېت كيونېس بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، خىتاينىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قارشى كوللېكتىپ قىرغىنچىلىق قىلغانلىقىنى ئېتىراپ قىلدى ھەمدە كانادا كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭ خىتاينىڭ ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارنى قىرغىن قىلىشىدىن قاتتىق ئەندىشە قىلىۋاتقانلىقىنى ئىپادىلىدى. باياناتتا مۇنداق دېيىلدى: كانادا خەلقئارا كىشىلىك ھوقۇق تارماق كومىتېتى قاتارلىق بىر قىسىم ئورگانلار ۋە ئىككى نۆۋەتلىك ئامېرىكا ھۆكۈمىتى ھازىر خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىنسانىيەتكە قارشى ئىرقىي قىرغىنچىلىق ۋە باشقا جىنايەتلەرنى سادىر قىلىدىغانلىقى توغرىسىدا يەكۈن چىقاردى. بۇ كوللېكتىپ قىرغىنچىلىق نوپۇسى سىستېمىلىق كونترول قىلىش، جىنسىي زوراۋانلىق ۋە كەڭ كۆلەملىك تۇتۇپ تۇرۇشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. باياناتتا مۇنداق دېيىلدى: شۇڭا بىز ترۇدو ھۆكۈمىتىنى بايدېن ھۆكۈمىتى بىلەن بىرلىكتە خىتاينىڭ ئۇيغۇرلارنى كوللېكتىپ يوقىتىشىنى رەسمىي ئېتىراپ قىلىشقا چاقىرىمىز. ئەنگلىيەدىكى يەھۇدىيلار جەمئىيىتىنىڭ رەھبەرلىرى ئەنگلىيە ھۆكۈمىتىدىن بېيجىڭنىڭ ئۇيغۇرلارغا قارىتىلغان باستۇرۇش ھەرىكىتىنى ئاخىرلاشتۇرۇشنى تەلەپ قىلماقتا. ئەنگلىيە يەھۇدىيلار ۋەكىللەر كېڭىشىنىڭ رەئىسى مارى ۋاندېرزېل باش مىنىستىر بورىس جونسونغا خەت يېزىپ مۇنداق دېدى: بىز يەھۇدىيلار جەمئىيىتى ئۇنى يەھۇدىي قىرغىنچىلىقى بىلەن سېلىشتۇرۇشتا ھەمىشە ئىككىلىنىمىز. ئەمما ھازىر يۈز بەرگەن ئىشلار 30-، 40-يىللاردا ناتسىست گېرمانىيەسىدە يۈز بەرگەن ئىشلار ئوتتۇرىسىدا ئوخشاشلىق بار. مۇھاپىزەتچىلەر گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، يەھۇدىي تەشكىلاتى ئۇيغۇرلارغا قارىتىلغان باستۇرۇشلارنى بۈگۈنكى دۇنيادىكى ئەڭ چوڭ كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقى دەپ قارىغان. ئىگىلىنىشىچە، يەھۇدىي كىشىلىك ھوقۇق تەشكىلاتى رېنې كاسسېن شەرقىي تۈركىستاندا لاگېرلارغا قامالغان ئۇيغۇر ۋە باشقا مىللەتلەرنىڭ ۋەزىيىتىگە دىققەت تارتىش ئۈچۈن يەھۇدىي قىرغىنچىلىقنى خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن دىنلار ئارا دىيالوگ پائالىيىتى ئۆتكۈزمەكچى ئىكەن. خىتاي تارىخىدا تۇنجى قېتىم دېڭىز قىرغىقى مۇھاپىزەت ئەترىتىنىڭ چەت ئەل پاراخوتلىرىغا ئوق چىقىرىشىغا رۇخسەت قىلىدىغان قانۇن ماقۇللىدى. خىتاينىڭ ئەڭ يۇقىرى قانۇن چىقىرىش ئورگىنى بولغان مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتى يېڭى دېڭىز قىرغىقى مۇھاپىزەت قانۇنىنى ماقۇللىدى. بۇ قانۇن دېڭىز قىرغىقى مۇھاپىزەتچىلىرىگە بارلىق زۆرۈر ۋاسىتىلەرنى ئىشلىتىپ، چەت ئەل پاراخوتلىرىنىڭ تەھدىتىنى ئالدىن ئېلىش ھوقۇقى بېرىدۇ. قانۇندا يەنە قايسى شارائىتتا قايسى قوراللارنىڭ ئىشلىتىلىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. بۇنىڭدىن باشقا، دېڭىز قىرغىقى مۇھاپىزەتچىلىكىگە خىتاي ئىگىلىك ھوقۇق تەلەپ قىلغان دېڭىز تەۋەلىكىدىن چەت ئەل پاراخوتلىرىنى چىقىرىۋېتىش ۋە زۆرۈر تېپىلغاندا ۋاقىتلىق چەكلەنگەن رايون قۇرۇش ھوقۇقى بېرىلگەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىڭ بۇ قانۇننىڭ خەلقئارا قائىدىلىرىگە ماس كېلىدىغانلىقىنى ئېيتقان. ئامېرىكا بىلەن خىتاي ئارىسىدا تەيۋەن جىددىيچىلىكى كۈنسېرى كۈچىيىۋاتىدۇ. خىتاي ئۇرۇش ئايروپىلانىنى تەيۋەنگە يېقىنلاشتۇرغاندىن كېيىن، ئامېرىكا تەيۋەننى قوللايدىغانلىقىنى قايتا تەكىتلىدى ۋە بىر ئاۋىئاتسىيە گۇرۇپپىسىنى جەنۇبىي خىتاي دېڭىزىغا ئەۋەتتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتىدا خىتاينىڭ تەيۋەننى ئۆز ئىچىگە ئالغان قوشنىلىرىنى قورقۇتۇش ئۇرۇنۇشىدىن ئەندىشە قىلىۋاتىمىز، دېيىلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى باياناتچىسى نېد پايس ئېلان قىلغان باياناتىدا، بېيجىڭ ھۆكۈمىتى تەيۋەنگە قاراتقان ھەربىي، دىپلوماتىك ۋە ئىقتىسادىي بېسىمىنى ئاخىرلاشتۇرۇشقا ۋە دېموكراتىك سايلام ئارقىلىق ھاكىمىيەت بېشىغا كەلگەن تەيۋەن ۋەكىللىرى بىلەن سۆھبەتلىشىشكە چاقىرىق قىلىنغان. باياناتتا مۇنداق دېيىلگەن: ۋاشىنگتون تەيۋەن بىلەن بولغان ئالاقىسىنى داۋاملىق كۈچەيتىش بىلەن بىر ۋاقىتتا، خىتاي بىلەن بۇ ئارال دۆلىتى ئوتتۇرىسىدىكى تىنچ ھەل قىلىش چارىسىنى قوللايدۇ. ئىنتېرپولنىڭ تۇتۇش بۇيرۇقى تىزىملىكىگە كىرگەن ۋە ئاسىيادىكى ئەڭ چوڭ زەھەر ئەتكەسچىسى دەپ ئاتالغان كانادالىق زەھەرلىك چېكىملىك خوجايىنى شى جىلى ئامستېردامدا قولغا ئېلىنغان. ئاسىيا تىنچ ئوكياننى ئاساس قىلغان جىنايى ئىشلار تەشكىلاتى سامگورنىڭ رەھبىرى 57 ياشلىق شى جىلى ئامستېردامدىكى شىپول ئايرودرومىدا كاناداغا ئۇچىدىغان ئايروپىلانغا ئالمىشىۋاتقاندا ساقچىلار تەرىپىدىن تۇتۇۋېلىنغان. گوللاندىيە دۆلەتلىك جىنايى ئىشلار رازۋېدكا ئورگىنى ئۇنىڭ ئالدىنقى جۈمە كۈنى ئاۋسترالىيە ساقچىلىرىنىڭ تەلىپىگە بىنائەن قولغا ئېلىنغانلىقىنى ئېلان قىلدى. ئاۋسترالىيە ساقچىلىرىنىڭ سۆزىگە قارىغاندا، بۇ دۆلەتكە ئەتكەس قىلىنغان زەھەرلىك چېكىملىكنىڭ 70 پىرسەنتى شى باشچىلىقىدىكى قارا گۇرۇھ تەشكىلاتى سامگورنىڭ مەسئۇلىيىتى ئىكەن.